دعاؤں گھرو مولا کائنات ہر شے تے تو قادر ہاں جکا حق جی خبر اساں جے کنن تے پہنچے اساں کو انہی تے عمل جی توفیق عطا کر قرآن اللہ جو پیارو سچو کتاب سارو رحمت رحمت برکت برکت ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء مجا حبيب هي كتاب جو ما الله تو محمد تے نازل کيو انہی میں ہر شے جو بیان سکی ہوجے سائی ہوجے انسان ہوجے جن ہوجے حیوان ہوجے جیت ہوجے ہر شے جو کھلل بیان آئے حقیقت میں یہ خبر انہوں کے آن جیکن راہ جا باخبر آئے وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ ہن کتاب جی خبر انہوں کو پشو جیک ہر شے جو بیان کرے جارن تھی اساں اتحاد بدھنا آ رہا ہوں بمنٹ بدھی شکر جو کلمہ ادا کرے اللہ جو حمد و سنا پڑھی دعا گھری موٹوں تھا پر بھلا بھاگ انن جا وڈی قسمت انن جی سیدنا محبوب سبحانی قطب ربانی عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کیونکہ امام حسن جی اولاد آ حسنی آ امام حسین جی اولاد حسینی آ جو حسین قیامت کے میدان میں شہیدن جو سردار ہوں گے انی اللہ ارزکم تو قرآن میں کاش ہے اللہ پاک نہ رہے یا جو بیان نہ ہو جی انی بیان جی خبر انہیں جے کہ آ جے کہ بے خبر نہ ہے نہ با خبر آئے تمام حمد و سنا تعریف اللہ پاک لایا ہے جے کو مالک خالق سنا جے لائقا جن جو شان بے مثل بے مثال یا جن شان میں کو شریک نہ ہے اکیلی ذات یا اللہ جو نہ صلاح کارا نہ مشیرہ نہ وزیرہ ساری کائنات اللہ جی محتاج اللہ کا جو محتاج نہ ہے وہ بے نیاز ذات یا انہیں جو ملک آ انہیں جی مخلوق آ اوہی مالک آ اوہی خالق آ اوہی معبود آ اوہی مقصود آ جے اللہ پانجی قدرت سان ساری کائنات کے کن جی امر سان پیدا فرمائے بے شمار جن جو کو شمار آہی نا بے شمار صلاة و سلام مجھے آقا مہربان نبی امت جے والی نبی غمخار نبی
غیب دان نبی لج پار نبی جی ذات متھاں جن پیارے حبیبن کریمن جی آمن تشریف جو احسان احسان اللہ تعالی خاص مومنن جی متھاں فرمائے انہی ذات جی محابے اسان کے ہی کلام اللہ ملیو انہی ذات جی محابے اسان کے رمضان ملیو انہی ذات جی محابے اسان جا سینہ ایمانی دولت سا مالا مال تھا انہی ذات جی محابے اسان کے رحمان ملیو یہ ذات دنیا میں قرب جو قدم نہ فرمائے ہاں اللہ تعالیٰ کائنات ہی پیدا نہ کرے یہ راز جو گالی ہن گجھ جو گالی ہن اوہ سمجھن دو جنکھے اللہ سمجھائے ہوا بے خبر ہے چھا خبر ہن راز جی ہن گجھ جی ہن عطا سخا ہن کرم فضل جی ایلوہ جے کرے تھوڑو مسئلے کے بجھائے بو وقت تمام تھوڑو آ آیت جو ترجموں پورو کرے ماں دعا خیر قرآن تو بے شمار صلاة و سلام انہی اللہ بے شمار آ اے اوہ درود شریف آ اوہ صلاة و سلام آ جہمِ لا شریک بھی شریک آ اللہ جا تمام فرشتہ بھی شریک ہیں میرا جواری رات سرکار مدینہ فرمائیو جنہ مجھ محبوب سیدنا موسیٰ علیہ السلام جی قبر مبارک ہاں گزر فرمائن تھا تو موسیٰ علیہ السلام کے قبر میں نماز پڑھنے جی سرم تھا نماز پڑھنے جسم تھا تمام فرشتہ پان فرمائیوں تو چین آنگرن جی بھی تھی نہیں جو ملائک آسمان تے بیچھل ہویا ستی آسمان فرشتن سام بھریا پیاہا جن جی بولی ہی صلاة و سلام محبوب انت صلاة بھی آئیں درود بھی سلام بھی لا شریک بھی شریک خدا جا ملائک بھی شریک انہی اکھاں بعد مولا کریم بے ایمان کی نہ چھوٹا اللہ جے علم میں آئے ہوں دو تو بے ایمان مجھے نبیت صحیح طرح درود نہ پڑھندو ہی درود اوہ پڑھندو جیسا سچو واسو سچو توسل صحیح پیار مجھے پیارے محمد صاحب